المغرب راه نسانا، مي حنا راه ما نسيناش. عافاكم رجعونا. Le Maroc nous a oubliés, mais nous n'oublierons pas le Maroc. On veut rentrer chez nous. On est fatigué moralement, physiquement, psychologiquement, à tous les niveaux. Hachi, ça ne peut plus durer. Il faut qu'on rentre chez nous. Trouvez-nous des solutions. Il faut qu'on soit rapatriés. On est prêt. Nous confinons. Mais on ne peut plus rester. Il faut nous trouver des solutions. Hachi, c'est inadmissible. في بلاد الغربة بغينا ندخلوا لبلادنا. هذا رمضان وحنا حنايا واحدين. هادشي ماشي معقول. كنطلب المسؤولين يشوفوا شي قضيه، شي حاله باش نمشي عند ولادي. انا عييت، انا عييت، انا مريض وبغيت ندخل عند ولادي. هادشي اللي كاين. هي هنا حنا في تونس رحنا معذبين، واخا قنصلية دارت الجهد ديالها وقامت بإيوائنا وشحال من حاجه، ولكن حنا راه باغيين نرجعوا لبلادنا. يعني ورغم زعما المجهودات ديال السفاره اللي وفرت لنا السكن، ولكن ما تكلفتش بينا في كل شيء. دونك كنبقاو توجور مهددين بالمرض ومهددين من الناحيه السلامه ديالنا. دونك حنا لحد الان اللي كنطالبوا هو ان الدوله تسمع لينا وتحاول تردنا لبلادنا لاقرب وقت، خاصه حنا ما شفناش ولادنا هذه اكثر من 4 شهور. وشكرا. السلام عليكم. احنا من الناس ديال تركيا اللي احنا دابا هنايا واحد 45 يوم، وحنا رحنا هنايا بغينا شي حل. الله يرحم لكم الوالدين، راه ما بقيناش قادرين، راه فريمون ما بقيناش قادرين. الله يجازيكم بخير. هادي اكثر من 45 يوم وحنا كنعانيو بعيد على لي فامي ديالنا، بعيد على لو بيي ديالنا، وكنتمناو غير امتى نقدروا نعاودوا نرجعوا لبلادنا. On est des familles, on est des jeunes, on est des pères de famille, on est des mamans, on est des femmes enceintes, on est des personnes âgées. كل واحد فينا جا لشي بلاد بشي هدف مختلف، ولكن كلنا كنلقاو راسنا واحلين في بلاد ماشي بلادنا وما نقدروش نرجعوا لبلادنا. حنا اليوم كنطالبوا الدوله والحكومه ديالنا تعطينا تاريخ ديال الامل امتى نقدروا نرجعوا لبلادنا. On est tous prêts à coopérer avec les autorités et avec le gouvernement ونديرو دي تيست دو ديبيستاج في اي بلاد حنا متواجدين فيها قبل ما نطلعوا لاي طياره. On est prêt à payer nos tests de dépistage, on est prêt à payer nos vols de rapatriement. حاجه وحده كنطلبوها منكم، عطونا تاريخ امتى تقدروا ترجعوا. الله يخليكم. حنا المغرب يقدر نسانا، ولكن حنا ما كنساوش بلادنا، وبغينا نتعاونوا مع الدوله باش نرجعوا عند عائلاتنا. عافاكم. كاينين ناس مرض، كاينين دي فام كي اكوشي، كاينين دي بير دو فامي مخلين وليداتهم صغار في المغرب ما كاينش اللي يوكلهم ولا اللي يشربوا. عافاكم. سمعوا الصوت ديالنا وسمعوا النداء ديالنا. On est loin de nos familles, nos enfants, nos parents, nos frères et nos sœurs, et on se sent abandonné par notre pays, le Maroc. Même si on salue les efforts qu'ils ont fait pour battre cette pandémie, on se sent abandonné et on demande qu'à être rapatriés et de retrouver nos proches. Certains d'entre nous vivent dans des situations précaires et inhumaines, et on demande que le rapatriement. On est prêt à se soumettre à une quarantaine, une quatorzaine, à payer pour nos tests que l'on soit rapatrié et aidé. Merci. Les gouvernements ont cette responsabilité de s'occuper de leurs compatriotes. Et je pense qu'il est temps maintenant de s'organiser pour que les gens rentrent chez eux et auprès de leur famille. السلام عليكم خوتي المغاربه. انا واحد من 22 الف مغربي اللي مازال ما عاشوا الحق ديالهم في الرجوع الى المملكه المغربيه، الرجوع الى ارض الوطن. حاليا حنا كاين لو كان قال لي شي واحد غادي تبقاو 40 يوم هنايا، بمعنى غادي تبداو رمضان هنايا، ما غاديش نصدقها، غنقول هادشي خيال، ما يمكنش، مستحيل هادشي. تبارك الله دوزنا هاد 40 يوم، ودوزنا دابا 8 ايام، دابا دوزناها في شهر الفضيل ديال رمضان، والله اعلم شنو غادي يكون بينا من هنا لقدام. J'ai envie de rentrer chez moi le plus vite possible, et c'est le cas pour tous les ressortissants bloqués en dehors du Maroc. On est loin de nos familles, c'est Ramadan, c'est vraiment dur de le passer loin du Maroc. عافاكم، عاونونا وديروا لنا شي حل وهضروا بصوتنا، لاننا حنا كنتألموا بزاف. باقيين صغار كاين اللي في عمره 18 عام 19 عام باقي محتاج والديه، وباقي خايف بزاف انه يموت هنا ووالديه ما حداش. وحنا مستعدين اننا نديروا الحجر وقت ما بغيتو.
غير انكم تدخلونا غير نشموه هو بلادنا، يعني راه غنحسوا بالاطمئنان وغنحسوا بالراحه. عافاكم حنوا فينا وحنوا في قلوبنا، حنوا فينا وديروا لنا كولادكم. تخيلوا بلي ولادكم وهما حاصلين ومحتاجين ليكم، راه هادشي صعيب علينا بزاف وفوق طاقتنا بزاف. عافاكم دويو بصوتنا، الله يجازيكم بخير. الطلبة في أوكرانيا كيعانيو والعالقين في أوكرانيا كيعانيو. شكرا. ما عارفين شنو غادي يوقع لينا، ما عارفينش فين غاديين، ما عارفين والو، ما بغاو حتى شي حد يكون حتى شي حاجه. حنا غير باغيين نرجعوا لدارنا لحبابنا لولادنا، شي ماشي معقول. الله يخليكم، خلينا نرجعوا لدارنا، الله يخليكم، ربي يخليكم. Je suis bloqué à Dakar depuis le 23 mars. Pour finir, Monsieur le Ministre, je ne citerai pas ici la Constitution qui nous donne explicitement le droit de rentrer dans notre pays. Car en état d'urgence, la loi fondamentale n'a plus cours, soit. Au lieu de ça, je solliciterai votre compassion. Et je la sollicite non pas en tant qu'ami, car nous ne nous connaissons pas, ni en tant qu'inconnu, qui pourtant mériterait la compassion de quiconque. Je sollicite votre compassion au nom du lien encore plus précieux dont j'ai parlé plus haut. Monsieur le ministre, nous sommes du même pays, nous partageons la même famille, la même patrie. Laissez-nous donc revenir nous en occuper, je vous en supplie. Signé votre compatriote, Mohamed Ali Oumih.